مصطفیٰ دے صدقے سبحان اللہ بیوہ عورتاں دے سونا سیرہ نو کجن آیا ماڑیاں نو سونا سینے لان آیا دکھیاں دی درد بندان آیا اتنا سونا محبوب آیا ہے کہ جی دی کوئی فریاد نہ سنی وہ دی مدینے والا سندا ہے بولو او دی مدینے والا سندا آمینہ دلال سندا میری راہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے پیار کرنے والوں اسی لوگ سرکار دا میلاد منانے محفل سجانے بطور شکر ادا کر کے سونے دی محفل سجا رہے ہیں ماشاءاللہ شفیق بھائی اپنی بیٹی دی ایمان والو رحمت مصطفیٰ دی رحمت جان کے خدا دی رحمت جان کے میلاد منا رہے ہیں کیونکہ ایمان والو پہلے وہ بھی دور سی کہ بیٹی پیدا ہوتی وہ زندہ درگور کر دیتے سنچی آواز جاندی کہ بیٹی پیدا ہوئی تو زندہ دفن کر دیتے بیٹی دا مقام نہیں سی عورت بیوہ ہو جائے جو برتن الگ کر دیتے نبی پاک دے غلاموں اگر یتیم ہو جاندے تو انہوں ٹھوکرا ماریاں جاندی اپنے ماں باپ بزرگ ہو جاندے تے انہاں نوں جانوراں دی طرح بازاراں وچ بیچ دتا جاندا اتنی جہالت سی کہ ایمان والوں جمن والے والدین دی قدر نہیں سی یتیماں دا احساس نہیں سی بیٹیاں نال محبت نہیں سی پیدا بیٹیاں ہوئیاں تو انہوں زندہ درگور کر دیندے محسن کائنات رحیم اسلام آئے اللہ دے نبی نے فرمایا میرا کلمہ پڑھنے والے ہو میرے تے درود پڑھنے والے ہو اپنے حبیب پڑھنے دا دامن تھامن والے ہو اور بیٹیاں سہمت نہیں کملی والے نے فرمایا بیٹیاں تے باتیں رحمت ہدیہ نے بیٹیاں نال پیار کریا کرو انہاں دی بات نہ توڑیا کرو اپنے بیٹیاں نال محبت کریا کرو نبی کریم نے فرمایا بازاروں کوئی چیز لے کے آؤ پہلے بیٹی نو نہیں پہلے پتر نو نہیں پہلے بیٹی نو دیا کرو ایمان والو بیٹی ایسی رحمت ہے نبی کریم علیہ السلام نے فرمایا میری رات نبی کریم نے پیار کرنے والا حضور نے فرمایا بیٹیاں کو برا نہ کیا کرو اے مارے میرے پاپیاں دی بیٹیاں بڑا کام دیا رے بڑا کام دیا رے مہربانی اسمائے نبی سونے دی جنہیں بیٹی نو آگے رحمت دے درجہ دیتا ہے آئی والے بہن نہیں کر نبی نے فرمایا والے بہن کی عزت کریا کرو اپنے ماں باپ کو ستایا نہ کرو انہاں نو جھڑکے نہ ماریا کرو اپنے ماں باپ کو رلایا نہ کرو اللہ کے نبی نے فرمایا ادا حج قبول نہیں اودیاں نمازاں زکات قبول نہیں او جے ماں باپ راضی نہیں نبی پاک نے فرمایا اگر ماں باپ بزرگ ہو جائے انہاں کی زیادہ قدر کریا کرو اگر ماں باپ بیمار ہو جائے اپنے ماں باپ کی خدمت کریا کرو نبی کریم نے فرمایا اے میرا کلمہ پڑھنے والے جس نے ماں باپ کی قدر کر لی ماں باپ کی خدمت کر لی اس نیک اولاد نو بشارت دے دو اس نیک اولاد نے دنیا وچ رہ کے جنت خرید لئی جنت خرید لئی جس نے اپنے ماں باپ کی قدر کر لی حضور نے فرمایا تھا حج قبول نہیں اودیاں نمازاں زکات قبول نہیں جے ماں باپ راضی نہیں نبی کریم نے فرمایا جے ماں باپ راضی اودے تے خدا بھی راضی تے خواب والی حضور نے فرمایا انہاں دے سامنے کبھی زبانی نہ کری انہاں دے سامنے کبھی غلامی نہ کری اگر ماں باپ بلائے انہیں بھیڑ کے آیا کرو جنہیں بادشاہ کے سامنے غلام پیش ہوتا ہے آپ نے فرمایا ماں باپ کے غصے کے سامنے صبر کر
کر لئی اپنے ماں باپ کی خدمت کر لئی نبی کریم علیہ السلام نے فرمایا جس نے مسکرا کے آئے چہرے کی زیارت کی اللہ کریم اور مقبول حج کا ثواب پائے مدینے والے دا سرکار نے فرمایا جنت سدرۃ المنتہا دی بلندیاں دیسی اور تیرا نبی سرشی دی جنت نو کھچ کے ماں دی پیراں دی تلیاں وچ لے آیا سبحان اللہ سبحان چہرے دی زیارت ماں باپ دی قدر کرو میری اور آپ نبی کریم دی غلاموں والدین اولاد واسطے کچھ نہیں کردے لیکن اسی بڑی ہو کے اولاد ماں باپ کے بولنا سکھاندے نے پیراں تے کھڑے ہونا سکھاندے نے چار جماعتاں پڑھ کے اگر ماں باپ اولاد نو ٹوکے نا اسی یہ گل کہنے ماں باپ نو کہوں کہ بولن دی عادت ہو گئی ایمان والو میری کریم آقا نال پیار کرنے والو انہوں نے فرمایا اپنے غصے تو والدین کو ڈرایا نہ کرو نہیں تے رحمتاں دے بوئے بند ہو جانے انہاں دی بے ادبی نہ کریا کرو اپنے منہ دا نوالا کر کے والدین اولاد نو ملا دے اپنی اولاد دی خاطر کیا کچھ نہیں کردے کہ جب بڑی ہو کے اولاد ماں باپ کے سامنے کھڑی ہوندی ہے اگر ماں باپ نال لڑائی جھگڑا کچھ ہو جائے نا تو اولاد کا کسی سارے واسطے کیتا کی جب اپنی پیدا کیتی اولاد ماں باپ کو تانے تے نے مار دی تے سٹ ماں باپ کے سینے تے لگ گئی انہوں نے فرمایا نہیں انہاں نو دکھ نہ کریا کرو والدین کیا ہے ماں پہ اولاد نو اتنے رکھ دے جنہیں ہاتھ دے بچے چھل ماما پیار دا بوٹا ہوندا بابل ہوندے رکھوالے ماما والے ماما دے کو ہر یاد لے آندے مویا ماما والے رو اپنے چپ کر جاندے دکھیائی جانے دکھیے دکھیائی جانے سکھیے نو خبراں تر جل جانے یار پیارے تک کے رو خبراں اللہ کے نبی نے فرمایا اپنے ماں باپ کی بے قدری نہ کرے اپنے ماں باپ کی بے ادبی نہ کرے اے غلامو اگر رب نو راضی کرنا ہے اپنے ماں باپ نو راضی رکھیا کرو والدین کی قدر کریا کرو اپنے ماں باپ کو ستایا نہ کرو انہاں نو جھٹکے نہ ماریا کرو انہاں دی بزرگی دا خیال کریا کرو یہ کریم دے غلامو اللہ کے نبی نے فرمایا ہے اگر میں راضی کرنا ہے خدا کو راضی کرنا ہے عمل کرو کہنے والے کیا بڑے اللہ کے نبی نے فرمایا ہے اگر میں راضی کرنا ہے پھر یتیمان نال پیار کریا نبی پاک دے غلام اللہ دے نبی نے فرمایا ہے اگر رحمتاں دے دروازے کھلانا چاہتے ہو رب نو بڑے تے مہربان کرنا چاہتے ہو پھر کیا کریا کریے اج کتے سونیا تے کیا کریے اللہ دے نبی نے فرمایا پھر دنیا نال پیار کریا کرو پھر دنیا نال پیار کریا کرو ایمان بابا دنیا پیار کریم نے فرمایا اگر کسی کا باپ رشتے جہنم سے لے کے جانے ہوئے اگر بیٹی نیک ہوئے گی ربے جہنم دے بوئے کے جاتے کھڑی ہو جائے گی
نبی نے فرمایا جو باپ بیٹی جدے گھر دو بیٹیاں پیدا ہوں تین بیٹیاں پیدا ہوں بیٹی دی کفالت کرے پرورش کرے اودی پرورش سے کوئی فرق نہ رکھے بیٹی بڑی ہوگی جوان ہوگی اس کا اثر کرے اودا فرض ادا کرے حضور نے فرمایا اے باپ خوشخبری دے دو کہ اے باپ انگلیاں جوڑ کے فرمایا جنت میں انج محمد دے نام رہے سبحان اللہ خوش نصیب ہے یہ لوگ جن کے گھر میں رحمت پیدا ہوتی ہے بیٹی ہوتی ہے وہ خوش نصیب ہے یہ والدین ایمان والوں کو اللہ تعالی رحمت عطا کرتا ہے اور خوش نصیب ہوتی ہے وہ بیٹیاں جن کے محبت کرنے والے والدین ہوتے ہیں میرے نبی کریم علیہ السلام نال پیار کرنے والے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دے صدقے اج بھی تیاں پیدا ہوندیاں نے کسی میں 6 تیاں 7 تیاں 5 تیاں جتنیاں جی نے اپنے ایمان نال دسو پیار سے بڑا درجہ دے دیا وہ پیار بڑا درجہ مل گئی میرے رب نبی کریم علیہ السلام نال پیار کرنے والوں یہ بیٹیاں کیا ہیں میرے رب نبی کریم نے فرمایا بیٹیوں کے بارے میں برا گمان نہ کیا کریں برا نہ سوچا کریں سرکار نے فرمایا محمد بھی بیٹیوں والا ہے سبحان اللہ محمد بھی پتہ چلے کسی دی تیاں بدلے کوئی گل نہ کرو میرے اور آپ نبی کریم نے فرمایا کلا بیٹی کافر دی کیوں نہ ہوئے پر عزتاں تے سانجھی ہوندی ہے سبحان اللہ یا تے دنیا ہوندی ہے میرے رب نبی کریم علیہ السلام دی مہربانیاں نے سونے نے آ کے جہالت نو مکایا ہے سونے نے بیٹی نو نعمت دا درجہ دتا ہے بیٹی نو رحمت دا درجہ دتا ہے نبی پاک علیہ السلام کے غلاموں میرے کریم آقا نے آ کے بیوہ عورت تے سینہ نو کچیا ہے یتیماں نو سینے دے نال لایا ہے روٹیاں دے ٹکڑے مکائے نے سونے نے روٹی ہوتی دے لائے نے یہ مہربانی سرکار دی کیا ہے پتہ چلے کہ سونا تمام جہان واسطے رحمت بن کے آیا ہے تمام جہان واسطے ایسی رحمت بن کے آیا ایسی رحمت پھر جو سرکار دے غلام نے دیوانے نے میرے نبی دے نبی پاک علیہ السلام دے غلاموں پھر مل کے آواز بلند جھوم کے بنائے جو سرکار کے غلام ہے سرکار کے محفل سجا کر بیٹھے ہیں اللہ کرے مدینے والے اپنے ہاتھ اٹھانے سے لاج رکھ اٹھنے سے پہلے ہمارے سوالوں کو پورا کروا دیں سرکار کے محفل سجا کر بیٹھے ہیں سرکار ہماری امیدوں کے جو گمان کر کے بیٹھے ہیں رب کائنات کے محبوب ہماری امیدوں کو پورا فرمائے اللہ تبارک و تعالی ہماری جھولی اپنی رحمت سے بھرپور فرما دے ان کے باوجود اولاد جھوم کے دیکھیں رکھی اپنی گلابی لجزانے مزہ نہیں آ رہا درخشن کی بولی رکھی اپنے گلابی لجزانے رکھی اپنے گلابی لجزانے رکھی اپنے گلابی لجزانے تیری آشادہ حج سونیا تیری آشادہ حج سونیا تیری آشادہ حج سونیا اپنے غلامانی دولت سونیا اپنے غلامانی دولت سونیا تیری آشادہ حج سونیا تیری آشادہ حج سونیا سونیا کو سنائے تیری شان سونے
سونیا نے بنایا جنت سونیا تیری آشیانہ حج سونیا تیری آشیانہ حج سونیا اپنے غلاموں کی دولت سونیا اپنے غلاموں کی دولت سونیا تیری آشیانہ حج سونیا تیری آشیانہ حج سونیا چھڑیاں مدینے وچ لگیا تیری زمانے لگ بھیا تیری لگیا تیرے زمانے لگ لگیا چھڑیاں مدینے وچ لگیا تیرے زمانے لگ بھیا تیری لگیا لگ بھیا تیری لگیا